ذاکری دا مقصد ایہہ ہے کہ دعاواں گھنݨا اور دعاواں ݙیوݨا۔ کریم اللہ، غفور اللہ، ستار اللہ، میرے مولا انہاں سارے مومنین کوں اتنا رزق ݙے کہ اسے سال پنجتن پاک دا زوار بݨا۔ اساں ساراں کوں پنج وقت دا نمازی بݨا۔ کریم اللہ، غفور اللہ، ستار اللہ، میرے مولا توں غفور ہیں، توں رحیم ہیں، توں عظیم ہیں، توں ستار ہیں، میرے مولا اساں ساراں دے جملہ مرحومین دے درجات بلند فرما۔ میرے والد محترم سید محمد ثقلین شاہ صاحب دے درجات بلند فرما۔ کریم اللہ، غفور اللہ، ستار اللہ، میرے مولا توں غفور ہیں، توں رحیم ہیں، توں عظیم ہیں، توں ستار ہیں، میرے مولا۔ یا سریع الرضا مالک، اے جلدی راضی ہوݨ والا، پھر بھی تیری بارگاہ اچ التجا ہے، اساں وارثاں دا وارث مولا مہدی علیہ الصلوٰۃ والسلام دا جلد ظہور فرما۔ ہکا پڑھو تے باجماعت صلوات پڑھو، نوکری شروع۔ اللہم صل علی محمد۔ سب توں پہلے میں تساں سارے لوکاں دا مقروض ہاں کہ تساں عزت کریندے ہو ساݙی۔ اس توں بعد میں بھائی رضوان ہوراں دی مہربانی ہے انہاں دی کہ او تشریف گھن آئن۔ اور ہمیشہ ایک اصول ہے بھائی رضوان کہ اپݨے توں سینئر دی اپݨی عزت ہوندی ہے، اپݨے توں بزرگ دی اپݨی عزت ہوندی ہے۔ مولا دی فرمان ہے نا کہ کہیں دی تربیت ݙیکھݨی ہے تاں اوندی اولاد کوں ݙیکھو۔ تاں ساکوں والد تربیت ہی ایسی کیتی ہے کہ جیڑھا تہاکوں وݙا ہے یا سینئر ہے، اوندی عزت کرو۔ ٹھیک ہے جی۔ ہمارا ایسی بستی میں، میں خان صاحب توں بڑی بڑی دعا کیتی۔ اڄ توں 3 سال پہلے بھائی رضوان، میں اٹلی دا ایک شہر ہے کارپی، اتھاں رباعی پڑھی، الحمدللہ بڑی سوہݨی داد ملی ہے، دعا ملی ہے۔ میں پہلی دفعہ خان سر تے ڳیا، حالانکہ کافی جشن پڑھ ڳیاں، پر پہلی دفعہ خان سر تے پڑھدا پیاں تے میں تہاکوں ازمیندا پیاں۔ ہمارا ایسی بستی میں، کیونکہ قرآن پاک کوں جتنی دفعہ پڑھو زیادہ ثواب ہے۔ ٹھیک ہے نا جی؟ ہݨ بندہ جیڑھا آیا ٻیٹھا نا، اڄ ہے 20 رجب، اڄ معصومہ دی ولادت دی ݙیہاڑ ہے، خوشی دی ݙیہاڑ ہے۔ میں مختصر جیہاں پڑھساں کیونکہ اپݨے توں سینئر واجب الاحترام نوں میں ٻلہاوݨا نہ چاہندا۔ انہاں دی مہربانی، انہاں میکوں ٹائم ݙتا ہے۔ ہمارا ایسی بستی میں کبھی جانا نہیں ہوتا، جہاں مسجد تو ہوتی ہے، عزا خانہ نہیں ہوتا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تھوڑا جیہاں، تھوڑا جیہاں بیدار تھی سے یار، حیدری۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اللہ تہاں ساراں کوں رنگ لائے بھائی۔ وسدے رہو، آباد رہو۔ بہت مہربانی، بہت مہربانی۔ ہمارا ایسی بستی میں کبھی جانا نہیں ہوتا۔ چلو، ہک ݙو بندے نعرہ نہیں مارا۔ بھائی جان، میں اتھاں ہک رباعی پڑھدا رہندا، میں پڑھدا، اعلیٰ ہے کون کون اور عالی ہے کون کون۔ بندے کوں اپݨی چپ تے ناز ہوسی، میکوں الامین تہاݙی دعا اور محمد و آل محمد دی عطا تے ناز ہے۔ اعلیٰ ہے کون کون اور عالی ہے کون کون۔ جیڑھا بندہ لڑا ٻیٹھا ہے، ہور ڳل ہے نا، میں نال نہیں ٻولدا، اوندی اپݨی مرضی ہے، نہیں تاں میں سید تاں تہاݙے کول دعاواں گھنݨ واسطے مجالس پڑھدا نا۔ اعلیٰ ہے کون کون اور عالی ہے کون کون، حیدر کے در کا دیکھ سوالی ہے کون کون۔ اوئے نعرہ لگا کے دیکھ تو حیدر کے نام کا، چہرے بتائیں گے کہ حلالی ہے کون کون۔ حیدری۔ بہت مہربانی۔ مل کے، مل کے حیدری۔ بہت مہربانی، بہت مہربانی۔ خالق نے بنایا ہو جسے عدل کا پیکر۔ جیڑھا بندہ علی علیہ الصلوٰۃ والسلام کوں منیندا ہے نا، ٹھیک ہے نا جی۔ اور میں کل واللہ بخدا ہک معجزہ ݙٹھا ہے یوٹیوب تے، کیونکہ تھوڑا جیہا بندہ اس نال ٹچ رہندا۔ ہک عورت کوں ݙٹھا ہے جیڑھی آخری ٹائم آہدی پئی ہے، میݙے مہماناں کوں راہ ݙیو۔ اوئے جیلے علی علیہ الصلوٰۃ والسلام کوں اتھوں منیسیں نا، وت اڳیں تے کوئی مشکل نہیں آوݨی، فقط تیݙی ماں دی شرافت دا نام ہی علی ہے۔ ٹھیک ہے نا؟ میں سید دا ٻال ہاں نا بھائی رضوان، اے ہتھ ٻدھی کھڑا، میں توں سینئر ہیوے۔ واللہ بخدا الحمدللہ رب العالمین، اساں تہاݙی عزت کریندے اور زندگی تک تہاݙی عزت کریسوں، کیونکہ ساݙے پیو ہی ساکوں عزت کرݨی سکھائی ہے۔ وت میں ایہا ڳل آہدا رہندا کہ میݙا پیو ہئی پولیس اچ دلیر۔ میں الحمدللہ رب العالمین سینہ ٹھوک کے آہدا پیاں، لائیو چلدا پیا ہے، میں علی علیہ الصلوٰۃ والسلام تے اپݨے ٻال وی قربان کر سکدا، کمپرومائز نہ کر سکدا، کیونکہ ماں دی شرافت دا ناں اور پیو دی تربیت دا نام ہی علی ہے۔ جے علی چنڳا نہ لڳی نا، وت اپݨا ونڄ کے ڈی این اے کرا، کیونکہ علی علیہ الصلوٰۃ والسلام دے منݨ توں علاوہ تیݙے نبی دا دین مکمل نہیں تھیندا۔ اڄ دا مکرو آہدا علی کوں نہ منیندا۔ حیدری۔ خالق نے بنایا ہو جسے عدل کا پیکر، بدلے میں مودت کے محبت نہیں دے گا۔ وہ ایک قاتل کو جو دودھ پلائے وہ مولا، بچوں کو عزادار کو جنت نہیں دے گا۔ مل کے، مل کے، مل کے حیدری۔ چلو، ترے رباعیاں ہو ڳئیاں۔ نعرہ حیدری۔ اچھا، اچھا، علی علی کر، علی دی قسمے، علی علی نال بخت لڳدا ہے۔ میکوں اتھوں توں گھن کے مانچسٹر تک، واللہ بخدا لائیو ہر شے پئی ہے، میکوں کوئی ناز نہیں۔ واللہ بخدا، میݙا پیو وی آہدا رہندا ہئی، نہ میکوں اولاد تے ناز ہے، نہ رزق تے ناز ہے۔ ناز ہے تاں صرف اللہ پاک ہک کم کرے، 72 تابوت برآمد کریندے ہیں۔ انشاءاللہ اسے عقیدے تے ناز ہے۔ اگر پیو ماں دی ایسی تربیت ہووے، پڑھے وی سید علی ولی اللہ، 20 رجب کوں سیݨ معصومہ دی ولادت ہووے، میں ذکر کراں اپݨے ݙاݙے دا، توں نہ ٻولیں تاں تیݙی اپݨی ڳالھ ہے، میں پیا آہداں علی علی کر، تہاݙے نعرے توں ڳالھ یاد آ ڳئی ہے۔ علی علی کر، علی دی قسمے، علی علی نال بخت لڳدا ہے۔ عقل تیݙے وچ فتور ڈھڳن، علی نوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ آہا، آہا، مل کے، مل کے، حیدری۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ کیا بات ہے۔ پچھلے روزے دارو، کوشش کرے، رباعی پسند آوے تاں دعا ضرور کر چھوڑے۔ علی علی کر، علی دی قسمے، علی علی نال بخت لڳدا ہے۔ عقل تیݙے وچ فتور ڈھڳن، علی نوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ علی نوں سمجھݨ تے، میں ہݨ تازہ تازہ شام دا زوار، تساں سارے ڄاݨدے ہو، واللہ بخدا میکوں اس دنیا تے، اسے رباعی تے، الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، ٻہوں بخت لڳے۔ اور بخت پتہ ہی کے شے ہوندی ہے؟ بخت تساں لوکاں دی دعا ہوندی ہے۔ اڄ وی اگر میݙا بابا مر کے جیندا ہے نا، تاں تہاݙی دعاواں دا اثر ہے۔ اگر میݙا عقیدہ، اگر میݙی ڳل، اگر میݙی نوکری، میں ایویں آہدا رہندا، میݙی نوکری 5، 12، 14 کوں قبول ہے، تاں سارے علی علی کریسو، کیونکہ اپݨے آپ تے ناز نہیں، تہاݙی دعا تے ناز ہے، محمد و آل محمد دی عطا تے ناز ہے۔ علی علی کر، علی دی قسمے، علی علی نال بخت لڳدا ہے۔ عقل تیݙے وچ فتور ڈھڳن، علی نوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ اوئے علی ولی دے موالی آہندے، ہمیشہ روشن اے سینے ہوندے۔ حرامی آہندے کوئی سنگ نہیں ہوندے، او عادتاں توں کمینے ہوندے۔ حیدری، کیا بات ہے، کیا بات ہے۔ حیدری، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ بسم اللہ، بسم اللہ۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں۔ میں اپݨے بالکل چار رباعیاں پڑھی کھڑا، اور ٻاہر رہوݨ دا ہک فائدہ وی اے وی تھئے کہ جیڑھی کمٹمنٹ کرو نا، جیڑھی زبان کرو، اس تے پورے اترو۔ چار رباعیاں پڑھی کھڑا، پنجویں رباعی پڑھدا پیاں۔ تھوڑا جیہا ذکر مصائب حیدر حیدر۔ میں وت وی بھائی رضوان ہوراں دا شکریہ ادا کرینداں، لائیو چلدی پئی ہے۔ میں انہاں کوں ریکویسٹ کیتی ہے، میݙے وݙے بھرا ہن، سینئر ہن، انہاں مہربانی کیتی ہے، کیونکہ ہمیشہ احسان ڄاݨنا اور اپݨے بھرا دی عزت کرنا اپݨی عزت ہوندی ہے۔ میں لائیو کھڑا، میں کسے اللہ دی ذات توں بعد الحمدللہ رب العالمین تساں لوکاں دی دعا دا طلبگار ہاں، اور محمد و آل محمد عطا کرین۔ بھائی رضوان، 2 سال تھئن میکوں نوکری شروع کریندے ہوئے، اور الحمدللہ رب العالمین میں تے اللہ دی کرم نوازی ایسی ہے کہ انہاں 2 سالاں چ میں پنج دفعہ سیݨ دا زوار ہاں۔ ٹھیک ہے نا جی؟ مینوں شاید میݙی کیتی دا اجر جیڑھا میݙا وسیلہ ہے نا جی، کہ زندگی ایسی گزارو کہ مرݨ توں بعد ہی تساں زندہ رہو۔ ٹھیک ہے نا جی؟ اور سب توں وݙا وسیلہ میں اے کریندا پیاں، ریکویسٹ کریندا پیاں تہاݙے اڳوں، واللہ بخدا کوشش کیتی کرو، دو چیزاں قضا نہ کیتیاں کرو۔ ہک اللہ دی عبادت قضا نہ کیتی کرو، اور امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے بابے دی ولایت نہ قضا کیتی کرو۔ ٹھیک ہے نا جی؟ علی علی نال جیندا، علی نال جیندا۔ میں آخری رباعی پڑھدا پیاں۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں۔ ملنگ بابا، واللہ بخدا، ہک بندہ ڄاݨا، بھاویں او میں نالوں تاں قدرتی کوئی ذاتی طور تے ٹینشن ہے تاں میں معذرت کریندا پیاں، پر ہک بندہ اڄاں ہی، اللہ دی ذات ڄاݨدی بابا جی، ہک بندہ اڄاں ہی جیڑھا ہے نا اڄاں نعرے اچ شریک نہیں تھیا۔ نعرے اچ میں شریک ضرور کریساں، کیونکہ میں اپݨی پنی ہوئی خیرات تہاݙے تک پیش کریندا پیاں۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں، جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ آہا، آہا، حیدری۔ واہ، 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 کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ ہک بآواز بلند صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ اگر تکلیف نہ سمجھو تو ہک ٻئی وی صلوات پڑھو، اللہم صل علی۔ او بھائی جان، بسم اللہ۔ اللہ پاک تہاݙے سفر بے خطر فرمائے۔ بسم اللہ جی۔ اللہ پاک انہاں سارے بھراواں کوں رنگ لاوے تے خالق کائنات تہاݙے اس مقام تے ٹرایا منظور و مقبول فرماوے۔ وت وی میری دعا ہے، تہاݙے ساراں دے مرحومین دے اللہ درجات بلند فرماوے۔ میرے والد محترم سید ثقلین شاہ صاحب دے اللہ درجات بلند فرماوے۔ میرے آوݨ دا مقصد ایہو ہوندا ہے، فقط ہک دا ہک مصرع اس معصومہ دا پڑھنا چاہنا۔ بڑا سوکھا پڑھ ویندے ہیں کہ جیندی زندگی گھٹ ہئی، ݙکھ ڈھیر ہن۔ 30 تاریخ دی ڳل ہے، ٻچی میرے نال ہئی رضوان بھائی۔ الحمدللہ رب العالمین، شاید سائیاں دی یا سائیاں دی مہر ایسی ہے کہ 4 سال دی دھی میرے نال شام ڳئی ہے۔ جݙاں وڑے ہیں نا اساں شام دے بازار وچ، ٻچی اردو سپیکنگ ہے بھائی جان، واللہ بخدا ٻچی لفظ، میں خدا دی قسم ہے، اپݨی اس واسطے نہیں، میں مومن دی ہائے واسطے جملہ پڑھدا پیاں۔ جیلے اساں وڑے ہیں نا بازار شام، کجھ لحظہ تاں ٹری ہے نا، تھوڑے جیہاں ٹرݨ توں بعد ٻچی پئی آہدی، ابو میں تھک پئی ہاں۔ میں بسم اللہ کراں، ابو میں تھک پئی ہاں۔ میں نال ہم، پیو نال ہئی، نال رشتہ دار نال ہن۔ میں صدقے تھیواں حسین دی 4 سال دی زخمی دھی توں، جیڑھی تماچے وی جھلیندی رہی ہے، جیڑھی بازار انج عبور کیتا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بھائی جان، ہک نوحہ پڑھݨے۔ نیازی مولا میرے کی دعا فرمیسو۔ بھائی زین، اللہ تہاݙی حیاتی کرے۔ 4 سال دی دھی مل ڳیس بابے دا سر۔ پہلی تاں میری دعا ہے، شالا اس حالت وچ کہیں دھی کوں پیو دا سر نہ ملے۔ ایݙی مظلوم ہے۔ میکوں ہک شوق ہوندا ہے، جݙݨ میں کہیں ضریح تے ویندا نا، اتھاں جے لکھا کھڑا ہوندا نا، اوکوں پڑھ کے نا میں اردو اچ نا ولا اوکوں کنورٹ کرینا، کوشش کرینا کہ میری اپݨی ہنج آ ونڄے۔ اس معصومہ دی دیوار ہݨ نواں روضہ بݨے نا، دیوار تے ہک عالم دین نے، اوندے ہک مصرعے ہن۔ بابا، اس لکھے، اس آکھے میں صدقے تھیواں اس 4 سال دی بتول توں۔ کیڑھی بتول توں؟ جیندی اکھیاں دے ݙیڈھے اوندے بابے کوں خنجر نال مریندے رہن، جیندی اکھیاں دے ݙیڈھے اوندے بابے کوں کٹھے ہوئے خنجر نال کسدے رہن، جیندی اکھیاں دے ݙیڈھے اوندی پھپھیاں دیاں چادراں لٹیندے رہن، جیندی اکھاں دے ݙیڈھے اوندے جوان بھرا کوں برچھیاں مریندے رہن۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اللہ اوندے درجات بلند کرے۔ مل ڳیا بابے دا سر۔ میں بالکل ہک نوحہ پڑھدا، دعا دا طلبگار ہاں۔ مل ڳیا بابے دا سر۔ بی بی آہدی اے بابا، او میرا مہر نبوت دا سوار بابا، میرے جوان پتر دے، جوان پتر دی لاشاں چاوݨ والا بابا۔ میں جملہ تبدیل کریندا پیاں۔ بابا، میں صدقے تھیواں، تیں اس پتر دی لاش چائی ہے جیندی شکل تیݙے نانے نال ملدی ہئی۔ بابا، اے ہک قتل نہیں، اے ݙو قتل ہن۔ پہلے تیݙا جوان پتر ہئی، وت او نانا ہئی جیندی خاطر اے دنیا بݨی ہے۔ بابا، ݙسیں ہا مہماناں دیاں لاشاں کیویں چائیاں نی؟ بابا، ݙسیں ہا مہماناں دیاں لاشاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ویݨ کیتس، ہک دا ہک ویݨ کرݨا چاہنا۔ بی بی آہدی، بابا، اکھاں کھول، ݙیکھیں ہا نا، میݙی عمر 4 سال اے، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ بابا، اکھاں کھول ݙیکھ، اے دھیاں ٻیٹھیاں نی، اے بھیݨیں ٻیٹھیاں نی۔ بابا، کہیں دے چہرے تے داغ نہ ہوسن، میݙے رخساراں تے داغ ہن۔ بابا، شمراں مریندا وی ہا، مار مار کے ہس ہس کے آہدا، بھلا کتھ چاچا غازی، بھلا تیݙا چاچا کن ڳئے۔ بابا، میں رو رو کے آہدی ہاں، میکوں نہ مار، میں مظلوم پیو دی دھی ہاں، میں چھوٹی بتول ہاں۔ ٹر ڳئی میݙی سیݨ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ٹر ڳئی میݙی سیݨ، اڄ دی ݙیہاڑ دا صدقہ، خوشی دی ݙیہاڑ ہے۔ میں ہک نوحہ، ہک مصرع پڑھساں، اپݨے بھراواں کوں ممبر ݙیواں۔ اڄ دی ݙیہاڑ دا صدقہ، شالا دھیاں بھیݨیں نال لا کے شام دے بازار ݙیکھو۔ وت میں سید ہاں، میں مر ای ونڄاں، لائیو چلدی پئی ہے، میں سید ہاں، میݙے پیو وی کݙاں عزاداری نال دھوکا نہیں کیتا تے نہ میں کرنا ہے۔ میں سید ہاں، تہاݙے اڳوں ہتھ ٻنھدا پیاں، جݙݨ شام دا بازار ݙیکھیں نا، دھی بھیݨ یا ݙوتری پوتری نال ہووی نا، کوشش کریں اوکوں پنج قدم ٹراویں تاں ٹراویں ضرور، تیکوں پتہ لڳسی علی دیاں شریف دھیاں ٹریاں کیویں ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ آ ڳئے کڑیاں والے ہتھاں تے بھیݨ دا جنازہ۔ سید رو رو کے آہدے، میکوں لوگو سجاد آہدے، میں موئی ہوئی بھیݨ چائی وینداں۔ اے ڳنڈھڑی نئیں او جنازہ ہے، میں ہاں دے نال۔ العظمۃ للہ رب العالمین۔ بسم اللہ۔